سیغاللا ساققالینی، هئچ دوشونمه دالینی. منه بو دونیا مالینی آپاران آدام گؤستر. تاپاندا امکانینی، اجل کسیر یانینی. بو دونیادان جانینی قورتاران آدام گؤستر. دئییب عارفلر نه قدر قوناقدی دونیادا بشر. گلن الی بوش گئتسه اگر، بو دونیانین باشینی ووراق. گویا مکاندی کی، یئردی کی، نه یاتدی کی، نه گؤردو کی، سلیمانا نه وئردی کی، بو دونیانین باشینی ووراق. یوخ ائله بیر بنده، مسئله سنده، منده، بیری گناه ائله‌ینده قیزاران آدام گؤستر. او سنه وئرن یوکله، دایان سونونو بکله، اویونباز فلکله باجاران آدام گؤستر. سندن ده اول قوجالان، بلکه اولوب یادنا سالان، اینسانا رحمتدی قالان، بو دونیانین باشینی ووراق. کیم کی او دونیانی گؤرور، اورادا اؤزونه داخما هؤرور. سنی بو دونیا یوخویا وئریر، بو دونیانین باشینی ووراق. فلک چوخونو ییخدی، کیمسینه خوش باخدی، ساچلاری یوخ باخدی، آغاران آدام گؤستر. نه‌دیر اجلین ماراغی، آلا گناهسیز اوشاغی، کیتابدان او واراغی قوپاران آدام گؤستر. آللا ساققالینی، هئچ دوشونمه دالینی، منه بو دونیا مالینی آپاران آدام گؤستر. تاپاندا امکانینی، اجل کسیر یانینی، بو دونیادان جانینی قورتاران آدام گؤستر.